بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، نعمتان مغبون فیہما کثیر من الناس، الصحة والفراغ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائنگائیں، باز مردم دو چیز تہا سک زیادہ گاپلاں، بے ترانگاں، نقصان و خسارہ تہایاں۔ چاہانی تہا اولی چیز صحت مندی ایں و دومی فارغیں وہد ایں۔ منی عزیز واجہاں، اے حدیث تہا معلوم بو کہ گیشتریں مردم وہد قدرا و قیمتا زانگا نہاں، وہد ارزشتا زانگا نہاں کہ وہد چنچو گران نہادیں چیزے و چنچو قیمتیں چیزے۔ و زندگی روچ سک تیز روگایاں۔ مئے شمئے ہر لمحہ، ہر منٹ و سیکنڈ قیمتی ایں۔ لہذا اے لمحاتانی، اے منٹ و سیکنڈانی ما اللہ شگرا بگریں، گوں اللہ شگر تہا بگوازینیں، اللہ عبادت تہا بگوازینیں، پیغمبر تعلیماتانی تہا بگوازینیں۔ ہمے پیما ماہ رمضان اتک و روگائیں، ختم بوگائیں۔ و ہچ زانگ نہ بی کہ پدا باریں مارا دگہ رمضانے نصیبا بی یا نہ بی، مارا دگہ چشیں موقعے رسی یا نہ رسی۔ مردم وتی ہر روچا آخری روچ بسمجیت و بزانت، گڑا وہد قدرا شریں وڑیا زان۔ ہمے وڑا وہد یک ہنچیں نعمتے کہ عام مردما رسی، ہر انسانا رسی، امیرا، غریبا، عالما، جاہلا، مزن و کسانا، درستاں رستگ و رسی۔ وہد مثال ہما برپ مثالیں۔ اگاں برپ ہشکا ایر بہ بی، آئیا چہ مردم نف و فائدہ چست مکاں، آ برپ آپ بیت و رو ختم بی۔ ہمے وڑا اگاں مردم وتی وہدا چہ فائدہ و نپ چست مکاں، آہیے وہد برپ وڑا آپ بیت و گوزیت و روت و ختم بی۔ تو منی واجہ و برات، مرچی مئے چاگرد تہا مردم وقت زوال کنگ شکاراں، وتی وہدا فضول زوال کنگایاں۔ شرین و جوانیں چاگردانی مردم وتی زندگیا پابندی گوما گوازینی، وتی وہدا زوال کنگا نیلی، وتی وہدا یک شریں نظامی تحتا گوازینی، وتی وہد پابندیا کن۔ ہما قوم کہ وتی وہدا ضائع کن، آ قوم و راجا وہد ضائع کن۔ ہما قوم کہ وتی وہد قدرا نزان، ہما راج کہ وتی وہد قدرا نزان، آ راجا غلامی زندگی گوازینگ سرا مجبور بی۔ مجبور بی کہ غلامی زندگیا بگوازینی، دین و دنیا توکا ہسارہ تہا بی۔ مرچی مئے شمئے معاشرہ تہا درستاں چہ سستاترین و بے قیمت ترین چیز وہدیں۔ مارا وہد قدر کنگ ہچ احساس نے۔ مردم ہشکا نشتگاں، فضولیں مجلساں، فضولیں دیواناں وتی وہدا زوال کنگایاں۔ مئے وقت نکتہ چینی گوما گوزگائیں، گیبت و بہتان تہا گوزگائیں، یکے دومی میڑینگ تہا گوزگائیں۔ مارا ہچ احساس نے کہ اے روچ، اے ہپتگ، اے ماہ، اے سال چنچو گران نہاد انت۔ بیا اے زانیں گوستگیں زانتکاراں، عالماں، سلفاں وتی وہد چون گوازینتگ۔ ابن حجر رحمہ اللہ بابتا کیت کہ آہی وتی وہد قدر سک کتا، ہچبر ہشکا نہ نشتا، ہر وہدا کارانی تہا دزگٹ بوتا، کتابی ونتا، مطالعہ کتا، یا کتابی لکھتا، یا عبادت و بندگی کتا۔ وتی کتاب لکھگ وہدا، وہدے کہ قلم سیاہی ختم بوتگاں، ہمے قلم شر کنگ وہدا 2 منٹی داتا، ہمے دوئیں منٹ کہ آہی پہ قلم شر کنگ واسطہ داتگاں، ہمے دورانا ہوں اللہ ذکری کتا، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ ہمے وہد ہوں آہی نیشتا عبادت کتگے، ہمے قلم شر کنگ آہی واسطہ یک عبادتے جوڑ بوتا۔ تو ہمے وڑا ابن کثیر رحمہ اللہ وتی کتاب البدایہ والنہایہ ابن جریر طبری رحمہ اللہ حالاتا ذکر کاں، آہی وہد قدردانیا بیان کن، گوشی کہ 40 سالا آہی مسلسل کتاب روزانہ 40 تاک لکھتا۔ ہر وہد آہی کتاب لکھتا۔ روچے 40 تاک آہی لکھتا۔ ہمے وڑا علامہ سیوطی رحمہ اللہ وتی وہد قدرا ہنچو کاں کہ 22 سال عمرا آہی کتاب نبشتہ کنگ بندات کتگے۔ 22 سال عمر تہا کمیں مدتیا آہی تفسیر جلالین سرجم کتا۔ مرچی آہی تفسیر جلالین چنچو سالانی تہا وانینگ بی مدرسہ و یونیورسٹیانی تہا۔ تو لہذا ما ہر معاملہ تہا وہد پابندیا بکنیں، وہد پابندی سرا زور بدیں۔ ما بزانیں کہ دنیا یا ما ہرچی کنیں مارا آخرت تا رساں۔ اگاں ما وتی وہدا سستی و کاہلیا، گناہ و خطایا گوازینیں، قیامت روچا ما ندامت پشومان بیں۔ پیغمبرا بیان فرمائیں، خیر الناس من طال عمره و حسن عمله۔ بہتریں مردم ہمائیں کہ آئی عمر دراج بی، آئی وہد رسی، آئی عمل و کار شرین باں۔ و بدتریں مردم ہمائیں کہ آئی وہد باز رسی، بلے آئی عمل و کار بدین باں۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا وہد قدر کنگ توفیق بداں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔